الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وهادينا ومرشدنا ومولانا محمد عبده ورسوله. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد سبحانه أعوذ بالله من الشيطان الرجيم. سری پڑھو بسم اللہ الرحمن الرحیم حمیم والکتاب المبین انا انزلناه فی لیلۃ مبارکۃ انا کنا وقال الله تعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي سري بجو بنس مجير جستاج دارس يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما كثيرا. مدنی لال کر گئی دایتوں نے بمدنی لال کر گئی دایتوں نے حب بند گئی یسوع سیکھنا سال سونے سبحان اللہ بند گئی یسوع سیکھنا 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 سال سونی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلاتاً وسلاماً علیک یا رسول اللہ وصابك يا نور من نور الله كي محمد سے وفاتوں نے تو ہم تیری ہیں
جان چیز کیا لوہو قلم تیری ہے. بلغ العلیٰ بکمالہ کشف تجھا بجمالہ اسنۃ جمیع حسنۃ جمیل حسنۃ جمیل خصالہ صلوا علی صلوا علی والی. لگے ہاں لگا چونس ناز نیر پانس لگا چونس ناز نیر پانس گلاب رویس گنچے دہانس زلف مشکینس عربستانس کس وات چانی کس وات چانی یاسین شانس کس وات چانی یاسین شان. آئی بہ نظران کر تمہیں آئی کرو لول گو آم شوبیدار پیغمبر لول گو آم شوبیدار پیغمبر بھائی سون یکنا شوبیدار پیغمبر اللہ سون یکنا شوبیدار پیغمبر وائی خست حال پامالن کرت نظر خست حال کوڑی مایا کردار خست حال پامال کرت وائی پرد کرت پرد دار پیغمبرو آ پرد کرت پرد دار پیغمبرو لول چون آ شوبیدار پیغمبر سون یکنا شوبیدار پیغمبر وار مچت گھر چلے میں دل وار مچت گھر چلے میں دل وائی وار مچت سین بلے وات کرم دل سین بلے گم میں کاست گم خار پیغمبر گم میں کاست گم خار پیغمبر لول گو شوبیدار پیغمبر وائی سون یکنا شوبیدار پیغمبر وائی سون یکنا شوبیدار پیغمبر
تُلِعُنا زُلُفْتَا رُوَيَ سَلِمْنُ بَلْبَحِ بِمَارِ خَبْرِ جَانِ پَيْغَمْبَرُ بَلْبَحِ بِمَارِ خَبْرِ جَانِ پَيْغَمْبَرُ دار پیغمبرو اللہ مجل توفیق رفیقنا یا اللہ صراط المستقیم طریقنا یا اللہ اللہ موصل لا الہ مقاصدنا یا اللہ اتب علینا انک انت التواب الرحیم یا اللہ اللہم یا قاضی الحاجات یا اللہ یا دافی البلیات یا اللہ یا کافی المهمات یا اللہ یا شافی الامراض یا اللہ یا حلال المشکلات يا منزل البركات يا مسبب الاسباب يا مفتح الابواب ويا مجيب الدعوات يا مجيب الدعوات اجب دعوتنا انك على كل شيء قدير وبرحمتك يا ارحم الراحمين كرم كر يا یا رحمان رحیمین آمین سارنی حضراتن یت متبرک محترم شبس پٹ شب برسوند مبارک اللہ پاک یتن اس بار بار یت شبس مز سمنو یا اللہ اللہ تعالیٰ کرین اس سارنی تہ تمہ تہندس اہل و عیالس تو میس عیالس یارن دوستن محبن ہت ست تہ تمہ ہت ست کرین اللہ تعالیٰ یم نئی وری کس شبس مز الحمد للہ یت شب برس مز جمع گھن اس لیکن تمنی ست یم شب قدر پٹ جمع گھن اس لیکن تمنی ست ماہ رمضان چ روزہ در نک توفیق شب قدر شب کرن توفیق ماہ مبارک چ تراوی پر نقطہ ربنا تقبل منا انك انت السميع العليم دوستو یت روز کیا شنا بی اکلٹ بنو زور سا شب برات شب تے برات نیم چ ذ لفظ کس لفظ ذ لفظ شب چھو فارسی لفظ برات چھو عربی لفظ شب کیا چھو فارسی لفظ برات کیا چھو عربی لفظ شب تو برات اچھوانا شبی برات برات تک معنی یہ لس کرو لغتن مز تم یک معنی گو بری گھسن مو اگر کا پھانسی پٹھ آس امس آس پگہ پھس کال سپریم کورٹ امس آرڈر کران امس نسا پگہ پھس وس کی یہ سا کور اس رہا اچھن برا برا یت چھ ناو شب برات یعنی یہ رات چھ بری کرن واجن گنہگار یا اللہ آمین یہ رات چھ بری کرن واجن جہنمین جہنم کی نار نش یہ رات چھ بری کرن واجن گنہگارن گنہم یا اللہ آمین اس نہ ساتھ حسن یا اللہ آمین اس تے آسم نہ تموی من یا اللہ آمین دوستو یس یہ نار دنیاوی نار چھنا ایم نارن چھ موگمت ستھ لٹ بیاکھ روایت چھ ستھ ساس لٹ پنہ موگمت جہنم کے نار نش سبحان اللہ سہ کوتاہ خطرناک آس اس ام موجوب یت شبس من جمع برات دپت گو تی گئی و آزاد جہنم کی نار نش یا اللہ آمین مگر یمس لاشٹ سات حسن میلی تمس کمش امید انشاء اللہ سارنی سری امیدوار انشاء اللہ امیدوار
دوستو یت لیلۃ البرد واریا ناو گزرائی تو شب برات کس ناو گئی لیلۃ المبارکہ کس گئی لیلۃ الرحمہ کس گئی لیلۃ السقا کس گئی کس گئی ژور حضور گئی ژور ناو کس ناو یت رز ژور وہ کرو امچ تھوڑا تشریح لیلۃ البرات بوزبو تھی لیلۃ المبارکہ یہ سا چھو مبارک واجن رات یہ رات کیا چھ مبارک واجن بیاک ناو شات لیلۃ الرحمہ یہ سا چھو رحم کرن واجن رات یا اللہ کرو سری الحمدللہ یا اللہ لیلۃ السقا یا سا چھو بخراون واجن رات سبحان اللہ شکر الحمدللہ کیا لیلۃ السقا یہ کیا چھو بخراون رات دوستو اگر یہ لیلۃ المبارکہ چھو مبارک واجن رات شنگن والن خطر کن بیدار کا روزن والن بیدار والن گچھ بوز یہ رات چھ لیلۃ المبارکہ مبارک واجن رات مگر کمن خاطر یم بیدار روز یم بیدار آسن الحمدللہ اش سری بیدار یا اللہ شکریہ لیلۃ الرحمہ یہ چھ رحم کرن واجن رات کمن خاطر بیدارن یم شب بیداری کرن لیلۃ السقا یہ بگراون واجن رات کمن خاطر بیدارن خاطر لیلۃ البرات جہنمین آزاد کرن از ناری جہنم مے ونیو دوستو کمن شنگن والن خاطر کن بیدار گژھ روزن والن خاطر بیدار روزن والن خاطر تو چھ سری ات الحمدللہ امیدوار گژھن ون اگر یہ بٲگراون واجن رات خدا سندن بندن ما پز دل شنگن سری ونیو اگر یہ رحم کرن واجن رات خدا سندن بندن ما پز دل نندر تراونی دوستو اگر یہ لیلۃ المبارکہ مبارک واجن رات خدا سندن بندن ما پز دل نندر تراونی اس کی حس پز کرن بیدار زاربار کرن ورس مزم کس تان شب زیادہ مطلب شب گو شبی قدر بھی کیا گئی شبی ون کس کس امیدوار رٹنس ساری انشاء اللہ رحمان ساری بیدار کس کس امیدوار رحمتس امیدوار ساری انشاء اللہ ات متعلق فرمومت جلیل القدر تابی حضرت عطار بن یسار سری پر رحمت اللہ اش منت عالمن ہز عارفن ہز عابدن ہز اولیان ہز یمو واتنو یہ اس تان یہ کتاب کنس لچمت یل یہ کتاب عالمن لچھ تیل وس یہ مے نش ٹھیک اگر نی کتاب سہ لکھا مے نش واتا تھی ونو مے بہ ون تھی اگر سید پاکنس وقتس مز کاتب آسا سہ قلم بند کرا ام سند واقع شمار کاتب سنس مز تل کمی چھنا اسم اس لیے دوستو یہ تابی فرماوان سری پر رحمت اللہ بابا زی بلند رحمت اللہ فرماوان ما من لیلۃ القدر بعد ليلة القدر أفضل من ليلة نصف شعبان فرماوا ليلة القدر پت ليلة القدر پت کیا ليلة القدر پت ليلة القدر پت اگر فضیلت واجن رات ليلة القدر پت اگر برکت واجن رات ليلة القدر پت اگر رحمت کر رحم کر واجن رات سچ ليلة البرات کوس
Laylatul Barat. Laylatul Barat. Yo ye Laylatul Barat. Laylatul Barat kya jiz fazilat. Laylatul Barat kya jiz fazilat dosto. Ye Laylatul Barat. Subhanallah azim tereen raat. Yat mutalik farmo. Tajdari anbiya. Sallallahu alayhi wa sallam. Hazrat Muhammad Rasulullah. Sallallahu alayhi wa sallam. Sallallahu alayhi wa sallam. Farmoon yas ye Laylatul Mubarak vajin raat yat raat maz nashing zauke yat raat maz aruz zau bedar ka roz namaz maz ka roz zikr maz ka roz tilawat az maz ka roz subhanallah qiyamant sujoodan maz magar shang zaun ke yat raat maz Allah rabbul alamin quran pak iz maz bayan karan amin wal kitab al mubin qasam chum ami kitab yud qasam chum am nab nab karuni roshan kitab yud inna anzalahu fi laylatil mubarakah askori mubarak wajn raat mal nazil inna kunna munzirin fiha yufraku kullu amrin hakim ya ich sarata yatras mas allah tabarak wa taala aham umur chukaran taqseem subhanallah vind motabi misal Laylatul Qadr kya chu Laylatul Baraz Laylatul Baraz kya chu Laylatul Qadr sit amij misal dimba dosto yel kaz ghosh sabaz haja chasan nerum yel kaz hay sabaz haja chasan nerum dosto mevanyu yel haja chu neran gonnat kya karan ye suwar rat bro pas rat bro kya karan tayari kami chani passport karan tayar am pat karan allah akbar visa tayar am pat ilmis document yawan pos baran irad karan sharat bro bakar haj neran ka kar chupat zikadas mas chune neran pat chune neran zikadas mas hajas irad kota kal ch asan imis sharat ite kan quran pak karan parazindis shabas mas gora bul aliminan irad bakar quran majid nazil magar kurun laylatul qadr mas nazil Quran karan bayal fiha yufraku kullu amrin hakim sirf subhanallah subhanallah baawaz bolan subhanallah subhanallah farmawan ya iraj sarat yatraz mus subhanallah subhanallah yatraz mus Allah akbar Allah taala ch am umur taqseem karan ummul mu'minin Hazrat Aisha Siddiqa radhiyallahu taala ana riwayat karan Aisha Siddiqa karan riwayat yazan garwajan kims باواز بلند بنو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن کرواجن کرن بیان فرماوان حضور فرمو قال هل تدرين ما في هذه الليله ليله النصف من شعبان اے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ معلوم چھیا یت راز مز کیا چھ سبدان حضرت عائشہ صدیقہ کو عرض اللہ اعلم و رسوله سبحان اللہ بی پر اللہ اعلم و رسوله سبحان اللہ ذات جزان الخدا تو خدا اس رسول صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام فرمو فرمو نگاشیا یا ایراج سا قالت ما فیا یا حبیب اللہ یتراز مز کیا جو سبدن حضور فرمو فقال فیا ایو کتبو کل مولود
دی بنی آدم یا زراد یتراس من تمام بنی آدم آدم سنن اولادن یمن ان یمن دنیا آسن چیون تمن ناو چ لکن یت راس من زاد با حضرت جل شان با حضرت اللہ جل شان مشتاق احمد ہوتے چھ میون عزیز مشتاق احمد شیخ سب سے برہ کن مشتاق احمد پت کری گلائی عقیدت مگر سی تو تن تن موضوع کریے یہ برہ کن عزیزانی محترم تجو اسانی مکن توجہ تیتھے مکن توجہ گو برہ کیا فرمو حضرت رسول اکرمو باواز بلند درود پہلو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم تاجدارن فرمو اشیا فی ان یکتب کل مولود بنی آدم یا رات چسا یت رات مز یم تی زنوار چاسن تمنو ناو چلکن خدا یت رات مز تای مز ما کا بیا اولادا ہے کوس ما چون مو چی گسن پخر پور ہے کوس ما اونی چی گسن سید پاکنس دربار از مز ہے باگو پجوس بیا اولاد ترو ابری وت مولاد رس پاوری وت مولاد اگر میں جا کر جتا دربار اس مز دعا ہے کوس ما اونی دبن فرماوان یم تی سمن وال چاسن کہ مجھن ناو چی لکن یت شب اس مز زادی پاگ حضرتی اللہ سرور ذات پاک حضرت اللہ جل شان از مدینے سشاری یاری نا یش ما شوق گرد گاری نا اللہ صلی اللہ علیہ گیا رسول اللہ وسلم علیکہ یا حبیب سلن ہن ستا یقین انشاء اللہ انشاء اللہ مت حس یقین مرسلن ہن ستا میون حضرت سشودی دارینا اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا حبیب اللہ فرمان یکتب کل مولود بنی آدم فرماوان یم زمن مل چاسان گیتا جساس بدی لچ بدی مین سلطان سجیڑ کھسان اچوان نا خاتون آئی تا دبون لکڑ بچی لگ بگا زیاد خود زیاد پنچ شاتو وریش دبون ڈاکٹرن دبون ستن بنی دت مئی سے دوا مگر میانی دوا سے دائن دونے کے دبون امی مطلب گو دبون مولی صاحب تم کرز برنا امید مگر یمی دربار چن کانگا سن نا امید دوستو اللہ تعالیٰ کرن تمن ساری نی پی اولادن اولاد تا یمیز بادشاہ سن جی ڈیڈی پیچی ون فرماوان فی آئی اکتب کل مولود بنی آدم یم زون بل شاسن تمن ناو چو لکن یت راز من زادی پاک حضرتی اللہ جل شان ہوں کس گئی آخ بوزی من دیم الفاظ کیا چھے فرماوان فی حدیث سنت لکھنا اخ راس مچی من لکھنا کیا وفی ان یکتب ان یکتب کل ہالک من بنی آدم حضرت امات المومنین عائشہ صدیقہ رضی اللہ عنہ میں ونیو تم سنز کت پڑھ ایسا کوئی شک نہ حضرت تم سنز فرمانس پڑھ شک تیل کیا گو تیمون یمو نندر ترائی گارن مزبیت ہائے ہائے فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یکتب کلو حالکن من بنی آدم یا شیبی برات گئی شیبی برات یتمز مرن والی ناو شیو اللہ حمد کمانی مارن والے نہیں دوستو کہاں اس کلیس پیڑ مگر ہم سننا آواز نشت اس مز ختم کہاں اسے کھاندر اس مز سجی کو واقع پگا چو مہراز پا مہراز چو پگا یون کال اس مز رات مہرازی ووتن مہرازی ووتن
کانہہ انسان دفتر مز بہت مگر پتہ چس نا بڑ بڑ خیالات تلان بڑ بڑ پلاننگ کران مگر ام سند ناو لکھت کمس مردن س دوستو فرماوان ہا یہ سرات یت رس مز مرن وال ناو لکھن آز کڑو پن پن نت نبر آز اچ کوشن سفارش دار آسن ما چس آسن اچھا سفارش دار انشاء اللہ کمس کمس سارنی انشاء اللہ ژور ونو کمس کمس سارنی انشاء اللہ سفارش دار انشاء اللہ حضرت سلطان سید محمد علی رحمت اللہ علیہ آز کری تہ سفارش دپن میان خدائے اگر یت روز مز سونا واسہ تمن مردن سد سمٹائز تتت امس بادشاہ سن وسیل سونا لکھ زندن سد سونا لکھ زندن سد اے ربا اگر سونا تو لکھت شکین سے تد مٹائز سونا تج لکھ سیدن سے اے ربا اگر سونا واسہ تمت بیمار شبس پہ آسن یہ جماعت بہن اہل عیال تو سون عیال سارے تھے سارے تھے نئی وری کس شبس من شامل ان دز شب بیدار کرنک توفیق مے دز کرنک توفیق فرماوان اللہ اکبر یہ سرات یت رس مز مردن ان مرن آن تم ناو یت رس مز اسرائیل علیہ السلام لسٹ دن یہ ٹھے لسٹ پہ پیار حکمس وچو کت کن عرشس پہ کل ات کلس لچھ بدی عرب بدی خرب بدی پن وتر یل امہ کل پہ پن وتر وس پیوان ات ناو لکھت ات ایڈرس لکھت ولد تہ لکھت ام پتہ پیوان اسرائیل علیہ السلام سی برہ کن ام پتہ سہ وچھن آز کتہ نفرن دنیا مز نیرن دوستو ام پتہ اسرائیل علیہ السلام جانی عزیز روح کرن قبض گو عرضس کرن فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو کیش سرات یت رز مز مرن مرن والن ناو شیون لکھن ام پتہ حادی سنت وفیا طرف عمالن فرماوان یہ سرات یت رات مز نام اعمال پروردگار عالمین لوی محفوظ اس پر خالد وچھان سر نام اعمال خراب میں نام اعمال خراب دوستو یت رات مز ما یہ ناراض چھنا ونان خدایا حساب ہیزم یتن روبرو آسم ناراض ما گسم آ سرور نام اعمال یدوئی خراب ہم مسلمان ہیں اس مسلمان گس آسن یقین ایمان بروس تمن کلامن پہ یم کلام اس نش واتن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوز اس گژھ نا یقین آسن بوزو بوزو اللہ تعالیٰ چھ اکس سورس مز پانچن جائن قسم کھیوان کسن جائن پانچن تو تی ونیو پانچن پانچن چیزن ہند قسم چھ رب العالمین کھیوان اگر یتھ مے بوئے ونی یہ مشتاق صاحب ون بشیر احمد ون مے دپے شکیل صاحب ہے قسم خدا ہے بہت سے مناس کرنی یہ غلط کام کی پتہ ون قسم رب تر قسم قرآن پتہ ون اولادن ہند پتہ ون ماجی ہز در پتہ ون مل سز در پتہ ون کعبج در یل یتہ قسم کر مے ما گھس شک شبہ روز خدا صاحب کھیوان سورہ تورس مز پانچن چیزن قسم
سری ؤنو پانٛژن چیٖزن دپان تۄہہِ چھُو نہ یقیٖنٕے یِوان شیبہِ بَرٲژ منٛز یِتھ ہاے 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 تۄہہِ چھُو نہ شیبہِ بَرٲژ منٛز قدرِ منٛز جُمعہ دۄہ یقیٖنٕے یِوان تُہۍ چھُوا سمجھان سون یہِ نعوذ باللہ سون یہِ قۄران چھُ نعوذ باللہ یِہوے بَنایہِ کیٛاہ کِتابا نہ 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 بوٗزِو برحق فرماوان قرآنِ پاک وَالطُّورِ وَكِتَابٍ مَسْطُورٍ قسم چھُم رب فرماوان قسم چھُم کوے تورُک یتھ کوے تورس پٮ۪ٹھ موسیٰ کلیم اللہ اوس مےٚ سۭتۍ کلام کران کٔژ گٔے اکھ وَكِتَابٍ مَسْطُورٍ بیٚیہِ چھُم قسم قرآنِ پاکُک فی رقٍ منشور بیٚیہِ لَوِ محبوٗبَس پٮ۪ٹھ آو لیکھنہٕ قسم رب فرمان وَل بیتِ المعموٗر قسم چھُم بیتِ المعموٗرُک بیتِ المعموٗر چھُ عرشِ مجیٖدَس پٮ۪ٹھ کَنۍ اَمیُک اَمیُک قسم چھُ آمَن ذاتِ ذوالجلالِ حضرتِ اللہ جل شانہ قسم چھُم اَمہِ آسمانُک یُس آسمان تھوٚد چھُ وَالْبَحْرِ الْمَسْجُورِ قسم چھُم اَمہِ سَمنٛدرُک رۄب فرماوان قسم چھُم سَمنٛدرُک وَالْبَحْرِ الْمَسْجُورِ إِنَّ عَذَابَ رَبِّكَ لَوَاقِعٌ بے شک چھُ بے شک چھُ عذاب یِنہٕ وول یہِ کُس فرماوان فرماوان بے شک چھُ عذاب یِنہٕ وول مالو مِل دافعی تَتھ عذابَس نہ رُکایہِ کانٛہہ اُس عذاب کو رُکانے والا کوئی نہیں ہوگا تَتھ عذابَس رُکایہِ نہٕ کانٛہہ یوم تمور السماء مورا آسمان پھٹہِ وتصیر الجبال سیرا قرآن کَرَن بیان پہاڑ پَکَن پانے پہاڑن پہاڑ پَکَن پانے مگر مالو مِن دافعی ییٚلہِ ژٕ عذاب آتی برونٛہہ کُن تَتھ رُکایی نہٕ تَتھ رُکایی نہٕ کانٛہہ اس لیے سُہ عذاب ٹال سُہ عذاب کر دوٗر یہِ شَبَن منٛز شیبہِ قدر ژٕ مہٕ وَن شیبہِ بَرات چھا جٲیِز کِنہٕ نعوذ باللہ صحیح چھا کِنہٕ غلط چھِ ژٕ مہٕ سَن تَتھ ژٕ سَن پَنٕنٮ۪ن اعمالن ژٕ سَن پَنٕنِس بیکٲری ژٕ سَن پَنٕنِس گۄناہگٲری ژٕ یہِ اَتھ شَبَس منٛز یہِ عذاب کر ژٕ دوٗر کانٛہہ عذاب چھُ یِوان زوٗ کِرٕنٛگۍ واے کانٛہہ عذاب چھُ یِوان مال کِرٕنٛگۍ کانٛہہ عذاب چھُ یِوان اولادَن ہِنٛدِس کانٛہہ عذاب چھُ یِوان باغَن ہِنٛدِس سہلاب کہِ دٔسۍ ژٕ کَر یہِ دوٗر کَرنٕچ کوٗشِش اَتھ چھے اَکٕے وَتھ اگر ژٕ خۄداے سٕنٛز بارگٲہی منٛز پَنٕنۍ اَتھٕ تُلَکھ تھوٚد بیٚیہِ نِیاز خۄدایَس نِش ضروٗر کَری اگر ژےٚ پٮ۪ٹھ عذاب آسہِ یِنہٕ وول مُصیٖبت یِنہٕ وول پریشٲنی یِنہٕ وول کَم یِنہٕ وول یِتھُے ژٕ پَنٕنۍ اَتھٕ تھوٚد تُلَکھ رۄب چھُ یوٗتاہ بے نِیاز سُہ عذاب کَری پَروَردِگار پَروَردِگارا اگر اَسہِ پٮ۪ٹھ کانٛہہ عذاب آسہِ یِنہٕ وول اے اکرم الاکرمین خۄداے سُہ عذاب کَر اَسہِ نِش دوٗر اے رَبا اگر اَسہِ نِش اَسہِ پٮ۪ٹھ کانٛہہ عذاب چھُ یِنہٕ وول پَروَردِگارَس سُہ کَر عذاب پَنٕنہِ فضلہٕ دوٗر اگر اَسہِ پٮ۪ٹھ کانٛہہ مُصیٖبت چھُ یِنہٕ وول اے رَبا أسۍ چھِ آلریڈی مُصیٖبتَن أسۍ چھِ آلریڈی مُصیٖبتو کَمر پھٕٹرومُت أسۍ کۭتیاہ مُصیٖبت وَنو أسۍ کۭتیاہ غمہٕ وَنو أسۍ کۭتیاہ پَریشٲنی وَنو أسۍ کۭتیاہ دٲدۍ وَنو اَسہِ چھِ دادیو کَمر پھٕٹرومُت پَریشٲنیو کَمر پھٕٹرومُت اے رۄبا اگر اَسہِ پٮ۪ٹھ کانٛہہ مُصیٖبت چھُ یِنہٕ وول پَروَردِگارَس سُہ مُصیٖبت کَر دوٗر یا اللہ اگر اَسہِ پٮ۪ٹھ کانٛہہ پَریشٲنی یِنہٕ واجٮ۪ن سَکَر یا اللہ اگر اَسہِ پٮ۪ٹھ غم یِنہٕ وول چھُ یا اللہ اگر اَسہِ پٮ۪ٹھ چھُ کانٛہہ پَروَردِگارا آفات آسمٲنی زٔمیٖنی ناگٲنی بَلا یِنہٕ واجٮ۪ن سۄ کَر دوٗر پٔرِو یا حفیٖظ سٲری پٔرِو یا حفیٖظ
یا حافظ یا حافظ سری پڑھو یا حافظ یا حافظ یا حفیظ یا حفیظ یا حافظ یا حافظ یا حفیظ یا حفیظ یا حافظ یا حافظ یا حفیظ یا حفیظ یا وکیل یا وکیل یا رقیب یا رقیب یا وکیل یا وکیل یا رقیب یا رقیب پروردگار اس کر ز پن حفاظت یا اللہ ملک کشمیر اس حفاظت یا اللہ یا جماعت اس حفاظت یا اللہ سات صبرن مریدن حفاظت یا اللہ یا جماعت اس تے حفاظت یا اللہ کتب قیال یا حفاظت یا اللہ پروردگار یہ دعا کر قبول یا اللہ یعنی گبرو کیوں سو تے عرض کران فرماوان اکوئی چیز شو اڈالن مول عذابس سگو دعا کیا گو دعا سری ونی کیا گو دعا مگ مگ بگئی مناجات بگئی تچو پانس پتا دل اگر پھٹن چھنا سچ تم ساتھ پھٹن دل اکس انسانس یم وزی نعت شریف پری منقبت پری چھ صحیح مہنو دوستو اس لیے تی سری چھو مے کن دھیان تھی مے کر تر چیز بیان چوریم وفیات تنزل ارزاقهم حضور علیہ السلام فرماوان ای عائشہ صدیقہ سری پر رضی اللہ تعالی سری ونی کو رضی اللہ تعالی فرماوان چھس یا ہلاد گیسا یت روز مز اللہ تعالی رزق چھ بغراوان کیتے بے روزگار اسن ہا تے کیتے اولاد اسن بے روزگار اسن نا پرمانن بے روزگاری تی کہیں تے چھنا وارکا رزق ضرورت انشاءاللہ اسن رزق ضرورت کاچ بچور مزور پیش ملازم پیش باغول بزنس مین تاجر سارنی چھ پنی پنی آئی حضور فرمون یت مچ رزق بغراوان اللہ تعالی میانی ربا آز کر یمن تے میری رزق عطا پروردگار رزق عطا یا اللہ رزق کی خزانہ عطا یا اللہ رزق کی خزانہ عطا یا اللہ رزق کی خزانہ عطا یا اللہ ایسا تے خزانہ عطا یا اللہ پوشون یاری عطا یا اللہ پوشون یاری عطا یا اللہ پوشون عمر عطا یا اللہ پوشون برکت عطا یا اللہ پروردگار یا جماعت اس مز یم بے روزگار تمن سبب روزی یا اللہ آمین پروردگار جماعت اس مز یم بے روزگار تمن سبب روزی یا اللہ سانن اولادن سان یا اللہ سانن یارن دوستن سان یا اللہ پروردگار عالمین از کھو رزق کی درواز یا اللہ پروردگار از کر رزق نازل یا اللہ سانن گرن مز یا اللہ از کر رزق نازل یا اللہ سانس عیال اس مز یا اللہ از کر رزق نازل یا اللہ نت یہ جماعت اس مز یا اللہ پروردگار از کر رزق عطا یا اللہ پروردگار رزق کر عطا یا اللہ کسی رزق کر عطا یا اللہ کسی رزق کر عطا یا اللہ کسی رزق کر عطا یا اللہ پروردگار یہ دعا کر قبول یا اللہ کہ رسول پاک رسول مقبول صلی اللہ علیہ وسلم اس لیے اس کا سوری اس کا ستے امیدوار سری قسم انشاءاللہ انشاءاللہ یہ روایت کم سن حضرت المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہا سری پر اکلٹ یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نظران عقیدت بحضوری سروری کائنات صلی اللہ علیہ وسلم تائش اس با گبر یہ تت من پیشوا مش تمنا یت مجلس مز گس کلی مگ مگ آسن بہ گس آسن نسنی دل چھ پھٹن ات کن اس کال پٹ کور انشاء اللہ نظران عقیدت کرو اس بحضور سروری کائنات صلی اللہ علیہ وسلم مگر تم پت پڑھ بہ یہ تریم حدیث مبارک تو سری دیو سعادت نان شریفس نان شریف پڑھ مشتاق احمد شیخ صاحب اور مشی امید یل نات چھ پھٹن دل چھ پھٹن مے نش سوئی قابل قبول یمس یہ اندرم نبر یل اندر پھٹی تم چھ چشمن مز پان اس گژھن گبرا یہ مے دتی کیتا پڑھ سی پڑھ رات پڑھ نات مگر بشست ہن تبیادا یہ مے دربار اک نوکر اگر بشس دمن اگر بیا گسا تا کھڑا چھ دبی مولوی صاحب بیت پڑھا بگسا خوش مگر تو چھو مین مہمان یہ تہ چھ الحمدللہ واریا عزیز دوست یمن شوق چھ
رول مولوی صاحب زبان بوزو اس کی یہ تریم حدیث مبارک پڑھ بہ مگر ام برو پنس ٹٹس محبوبس پہ نظران عقیدت محترم مشتاق احمد شیخ صاحب ان شاء اللہ الرحمٰن تمنا چھم تو دیو سات ام پتہ کرو اس یہ بیاکھ حدیث مبارک بیان ضرور چھ ان شاء اللہ بسم اللہ بسم اللہ من احمده وصلی علی رسول الکریم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واجب الاحترام میرویس خانقاہ فیض پناہ دربار جناب حضرت سلطان سید محمد علی علی بلخی رحمتہ اللہ علیہ محترم حافظ وقاری مولانا حضرت شکیل الرحمان صاحب میانو بزرگو نوجوان ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ پتم ژور ورو پہ معلوم خان کا بناوان اجی مل فرصت بہت تاثیر لگتھ کہ بہ ہس نی یوتن انتظامیہ تم توشن پروردگار عالمین تو بی پوشن اتس میر وائز سن سائے یم زن آج تان علاقے پخر پورس کیا بلکہ کشمیر مز تاج تھو یتنس اس زن یہ خانقاہ بنان مہیو گناہگار مہیو ناچیز مہیو کم زبان کیا وت تہ عاشقن مز تھوت تو اتن مبلکن مزن چھم پن پان تار دیوان کی بہرحال یہند حکم ساری کھن تسلیم پانچ دہ منٹ نصب شب تی پاس اخر ٹوٹ نصب شب تی پاس اخر ٹوٹ چم یم وقت یم یم گم تشتی نسحز رت عرضی تھی وسنا کال پہ حاضر تو ناظر مگر ات گز وسیل دارا پن اس واتن سانس تاج دارس وسلم توے دمس بہ گریک دپس واو گراو سان نسحز رت گاس مار نبو ون پیوم چت گرکن توش بند نما مائے رمضان تی ہو لگی لمل لگ پاٹس
ولا يتاجي مفلس ياران يتقان كاسندر يمنا جاش يموت يقرط بار ولا يماش سيمتاز فنين قنان مغفرت مغني بني قدايو تلاز کرت سان شبی بیداری قبول شفا کرن والی خدای آز کرت سانین بیمارن شفا رب آز لایلاش بیمارن شفا آشنایت مجلس مزکا ثواب گارا آز کرن سانین اندری میں دادن اندری دوا میانی خدای اچاچی موسوم بیمار یتاچی محمد عباس مانی بیمار خدایو تلا مزر پنش شفا کانس بار نا شکل صوب کیا منگت بیو گناہگار کیا دعا منگی مگر ساچو کائنات خدا چاچی تم درواز یل تراؤن چاچی ار شفا کانک درواز یل تراؤن اے رباز لایلاج بیمار ار شفا اتھ نبر کڑھ آشنا ساتھ حسین یتام وہ سفید بزرگ اچھا بروٹ کن ہم سن پران تلا یہ مت کڑھ نبر ون یل بہ گناہگار وس تیل گھس وی گنہان پن مغفرت میان بہس گناہگار بہس دہ لد پروردگار آج پی اولاد کور اولاد پروردگار یم یت خان کاس مز پرس سپن اندر اے ربا تم چی ونکس قبرن اندر قسم آچی میانس تاجدار سند قسم آچی عرب عجم کس تاجدار سند قسم آچی پنس محبوب سند آج کر تمن اروان مغفرت آج یم جماعت کن اروان مغفرت خدایا خدایا اور سوز بے اولاد کور اولاد یمن تماشی گوبرن تم جمع یمن تماشی کور تم جمع خدایا یتا غریب یتا کور مول آگائے مائی یہ کور مول پتر پیومت کردار پتر پیومت بے اولاد پتر پیومت یہ موت زان سمس مالس لخت جگر گوشد خدایا سمول زان تمس موسوم سز قدر اس ونکس قبرن اندر شنگت خدایا آج کر تریب پن دستگیری آج پتر پیومت دستگیری اور سانین یارن دوستن دستگیری اور شکیل صاحب خان آباد آج یم جماعت خان آباد خدایا غریبات دور دور پیاران خدایا گناہگارات دور دور پیاران یہ نار سون آج کرک ناز غریبن پننی دستگیری آج تنگ دستن دستگیری خدا جوان ترومت نندر یہ بے روزگار یمن روزا شکیل صوب کر دا یہ پیاران اتھ دور دور رب آز بے روزگارن روزگار آج ات دار ونن بے روزگارن روزگار آج یت جماعت میانین بے روزگارن روزگار خدا بیاک جماعت پیاران تی
ماجي بيا اولاد اوت ماجي بيا اولاد يمن كاج باس كون كيل تم تاس نظر ديوان اما مولي شكل سبياس وناو ات كان كاس بس مگيا گو از بيا اولاد مغفرت او خدایا اذكر زبيا اولاد درائي تمن مغفرت خدایا از مغبر قبر پر نور خدایا ملک کشمیر کن فقیرن اس قبر پر نور او خدایا وسیلان مے توش نبی اذكر زسانن گنغن مغفرت وسیلا زن مے چار یار باصفا عزز کرزستی دے پاس دستگیری وسیلا زن مے حضرت فاطمہ زہرا عزز کرز مسلمان کوڑن دستگیری عزرج سنن کوڑن شرم حیا خدایا وسیلا مے شہیدان کربلا حضرت امام حسین حسن از کرت سانن جوانن حفاظت اور سانن شہیدن مغفرت عظیمن جوانن اسم ہدایت او رب وسیلان میں شان شاہ بغداد ون کرتا یہ جماعت است میں وقت امداد وسیلان میں حضرت امیر کبیر آج کرتا یہ گناہگار جماعت دین دنیا امیری عطا او خدا وسیلان میں وقت بڑ علمدار آج کرتا یمن تمہیں نارس گلزار او خدا اشاچے آش اشاچے نوت وانت بیکس مگر ڈوک چونا تی بزرگن تیمیں درباری جناب حضرت سلطان سید محمد علی علی آج سی سونس مر چونا بیت آج نا کڑ و کھول کے آج نا دی و ڈک کے دپان یل سہون چات کنی گرس مز یوان پچھے خاندار نیران دپان تکتے ہون چچ خوش کر چچت براندس پر بین چس لائیان یل بار باری ہون چم نفس داو نی یوان دپان تکے خاندار ہو حدیب اس مون جس ٹرو ہوئی کے یا چم براند رجت میاں آگو اشتی نی چون براند رجمت رب جی نہ سری ایمی چھوڑی زبراندستر اتے قسم آجی پانیس باب سن قسم آجی پانی آیا آلو تلائی چشم بزراو روز مندی نبر آج کرنی جماعت مالا مال آگاہی جماعت مالا مال آگاہ بگن آگار مالا مال آگاہ شکل سا مالا مال آگاہ چی توقہ تڈوک یم ولی کاملن میں خدای وسیل خاص الخاص حضرت سلطان العارفین شیخ حمزہ مقدومی یس کشیر ہند گورنر ذمہ دار چھ دپیوز میان سلطان ارسان الجلات حفاظت ارسان باغن حفاظت آج یہ جماعت حفاظت خدایا کلم تانی محمد اس مغفرت خدایا امین کران یمن مغفرت خدایا یمن کا ناو ہن سم تمن مغفرت خدایا سانن چادو اجداد انسان پروردگار ایمت خان کاس خدمت کران یہ سیٹت کمیٹی پروردگار ایم تہن ارواد نام تمن تکر مغفرت خصوصا بالخصوص یم فقیر درائی خاص کر چھ تمن مزن وابستگی محترم شکیل صاحبس رضا صاحب تھے گون آگا توزیع عمل میں وسیلہ
ات کر سنس نارس گزار تم تہ فقیر کشمیر مز درائے تہندے پاس کر سان گنہان مغفرت خدا وندا بیم بیاہ التجا چان بارگاہ مزن شہر گرن ہندو شہر نش نجات جنیات کے شر نش نجات پروردگارا کور مال کر دستگیری ساری کور مول اس کر دستگیری قرض دار اس کر قرض صدا مرض دار اس کر مرض شفا پروردگارا کلم تانی محمد اس کر مغفرت سانین اروہن سان پروردگارا حاجی غلام محمد کلے وسیع خان کاس گت کر میخ سمران کن وٹان مگر سہ مین پہ تھوڑا تیز مزاج اگر کش تہند سہ یت آج لوگمت کت ست بات ست پروردگارا سہ قبر کرس میں پرنور تو معاف کرس خطا یم سن زٹھ کس آج تان یت پخر پورس مز درائے پروردگارا تم تز مغفرت پروردگار عالمین اگر کھا عذاب سہ تلکر تھوت یہ شب برات مے وسیل یہ شب برات مے وسیل اچھ مل و ماج وت ہور وتنک یار دوستن ہند ارواہ یم نز یت مجلس مز حاضر تہند ارواہ پروردگارا تم تم قبر پرنور پروردگارا قدر مام قبر کر پرنور پروردگار عالمین مے مول بروہ کن بہت اہد مول موج مگر اخ لکتی جگر امس تہ جدا گومت پروردگارا تمس گناہ کرمت کی پروردگارا سہ قبر کرس پرنور تو محترم شکیل صاحب والدہ محترمہ تہ گزرے فادر اہم تہ گزرو پروردگار عالمینہ پتر اس امس تمس سہ گوس اخ ملاقات بوڑ بزرگ پروردگارا تم تک پنہ رحمت ست ول سان اروہن سان اس گناہ گارن کرزی معاف یل اس نک تل نبائی معاف پروردگارا یل اس نک تل نبائی معاف سون سکرات الموت کرز آسان پروردگار عالمینا یل نک تل نبائی مان پر زبان تھز یہ کلمہ شہادت اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین آج سوری وہ سب بیت خان کا حاضر مگر مش آش یس بہ تہ برہ کن ترا انتظامیہ کمیٹی اس دہنت کے خان کا جمع کورمت پروردگار سو کرور بت تو لچھ بت مش آش بہ کھل درامت کن جائے تو نہ نیری جماعت کھل ساس دہ ساس پانچ ہاتھ منگن بہ کی بدار پن یہ گناہ گار حلم شہریہ پروردگار کورن امے خطر بہ پود اخ ہات روپی دیو تھی سری یم خانقاہ خطر شکیل صبس یت بروہ کن نظران تر باس ووت یوتن مش فخر اتن بزرگن بروٹ کن چھ مین مجال تھود وتن تو آگ سوس کتھان آیت اگر میان طرف یہ سہ خطاج گمت تک دزو معافی باقی وسلام تو اخ ہات روپی دیو تھی یم خانقاہ جزاک اللہ یرحمکم اللہ یغفر اللہ اللہ تعالیٰ کرن اہلس مولس تہ مغفرت تہ ماج تہ مغفرت مشتاق احمدین چونکہ یہ سا یہ امس بچارس درد بن کن تہ بنم جامعہ مسجد بنو اس بن کن تتہ تھی کران واریہ محنت یا امس سیتن رلت ملت کلی صاحب کیا چھ امس ناو مقبول صاحب بیاز اب ٹوٹ بنے سہ جامعہ مسجد الحمد للہ نتو تہ مگر یہ تراو نی مجھے پتہ یہ مانن کی بہرحال دیس تھی روپیے ہاتھ امس دن امس پن نظران یہ کر خان کاز دی نی بچور گھر تو نیون تو اللہ تعالیٰ تھین سلامت تت تھو اللہ رب العالمین سلامت بار گوب گوم سال کوتا داغاو یا رسول بار گب گب سال کوتا داغاو یا رسول
قصد دل کی زخم خواب راز باب یا رسول ادا قصد دل کی زخم خواب راز باب یا رسول بار گب گب سال کوتا داغاب یا رسول تاج دارو شاہ سوارو انت تشریف یور کل یا اللہ یا اللہ تاج دارو شاہ سوارو انت تشریف سون کل بھائی پادنی تل چشم دراو پادنی تل سرب دراو چشم بطر یار رسو پار گب گب سال کوتا دل کی زخم راز باب یا رسول کوت کالا شرم روز کر وچت رو برو کوت کالا شرم نیرے کرب وچت رو برو سین ددمی شوق چانے سی بہاو یا رسول پار گب گب سال کوتا داغ یا رسول تاج نبیوں لول چانے سرب تراوی ڈیڑ تل لول چانے سربت دادو بی داد ساتھ ساتھ تی بہاو مسجد مدد کرن خان گز مدد کر یمو کال پیٹ کر یم من کین دی کرن ہاتھ ہاتھ رو پیچن کا مسئلہ مگر پروردگار عالمین ہے یمن کز اد بدل کر اور بدیا ارا بدیا تا ہرا بدیا تا یم پانچ سات دی یم پن سات دی یم دی کی دجی کرو قبول بعد قبول خدا یہ کر خان کی کس بار اس مز قبول بعد قبول شما کرن ول دیول ول سارنی کر اکسارنی کر حفاظت استو ساری مصیبت تو نش دور از غم نش دور پریشانی نش دور مصیبت نش دور لا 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 سین چٹ موت چان لال یوں سک دی دار دی شمع رویس قطب کر گئی حال باو یار شمع رویس قدم کر حال باب یا رسول بار گب گب سال کوتا داغاب یا رسول یا رسول صلی اللہ علیہ وسلم حضرت امام الانبیاء تاجدار بتا دانا یوسم الختم رسول مولا کل آگاہی نعمت دریائی رحمت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم فرماوان اذا کانت لیلت من نصف شعبان سبحان اللہ فرماوان یلمائی شعبان پندہ امرات چواتن کچھ مرات پندہ امرات ناشتی قدیس بوجو کچھ مرات پندہ امرات پک بوزو انشاءاللہ نئی وری بے انشاءاللہ توی تی بغیت سویت دون اہلو آیات نون آیالت سویت نئی وری بوزو بیش انشاءاللہ انشاءاللہ فرماوان یلمائی شعبان پندہ امرات چواتن
فرماوان رب چھ وسان آسمان اولس پیٹھ کت آسمان اولس آسمان اولس ترک دیوان علام المستغفر فاغفر له سبحان اللہ ارے تم میں تئی مزما کا مغفرت ساڑن والا لوکن درواز دنیا بند گسان تیس رب سرواز یل گسان کریک رب دن فرمونے غلط کرن والی مل مل نزدیک اپوز بنن والی بل بل یوری اے قتل کرن والی بل بل یوری اے غلط کرن والی بچن والی بل یوری لانتک نہ تو میر رحمت اللہ نہ خدا سے نظر مدس مبا گسنا امید والا پروردگار عالمین سے رحمت چھئی بلاور اس لئے گرو فرماوان علام المستقین فقبر لو وری کس بریا چون نسری میانی خدای میانی گنال مغفرت میانی خدای میانی داجن دوا میانی مرزن شفا میانی سکرز اس ادا اشو رب مہربان کرن آرے آلو رب شکر نازو آرے آلو فرماوان آسمان اولاس پڑھو سید تای منز کا مغفرت سانن مولا بکرس مغفرت ارے تای منز کچھ سانن یا سیری مشتاق صاحب اس بری اللہ کس کچھ سانن یا اللہ اب اس باوازی بل اغفیر زمین یا غفار استر یا ستا زدنی رزقی انت الحدی انت لیس الحدی سری پڑھو ایک پھر یا گفا ات کرو نمبر ایک پھر زمبی یا گفا استر ابھی وقبل توبا قبل یا غفرانک بعد المال انت الحادی انت الحادی لیس الحادی اغفر ذنبی یا غفار استر بی یا ستار زدنی رزقی یا رزاق رحمانی یا رحمان وقبل توبہ قبل الموت یا غفرانک بعد الموت انت الحادی انت الحق لیس الحادی سری پڑھ اغفر ذنبی یا غفار استر ابھی یا ستار زدنی رزقی یا رزاق ارغب حالی یا رحمان وقبل توبہ قبل الموت یا غفرانک مغفرت سارن بہ کر مغفرت دم عالمین مسترز کن فرض گو تم ما کان رزق ساڑن والا یہ کچھ بڑ بے روزگار جماعت پروردگارا بے روزگار سب پروردگارا بے روزگار سب پروردگارا
یم یتن ات دیرت یمن سبب روز یا اللہ پروردگار ام پت فرمون رب تای مزما کم مصیبت مز آمد مبتلا گسیت از کرز بہ مصیبت دو یا اللہ پروردگار از کر سن مصیبت دو یا اللہ یم جماعت مصیبت دو یا اللہ بیک مصیبت دو یا اللہ پروردگار یت چ بے اولاد جنس جماعت کے واریا چتم مویز گستن جگر گسن تکرن ابراہیم علیہ السلام یاد تریشید ورد دوس رب العالمین مگسیو مایوس از تیرزو امیدوار پروردگارا بے اولادن اولاد صالح یا اللہ بے اولادن اولاد صالح یا اللہ بے اولادن اولاد صالح یا اللہ یم آلو کات رس من چکرن رب العالمین شب بارات مگر ایک شرط ہے مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہے یہ دانا کک میں مل کر گلو گلزار ہوتا ہے آخ سمجھ جرمز تکا برسن سے نبرکن ترائیت گمڑ تراؤ نبرکن پریشنی تراؤ نبرکن یل یت بانو یل یت بیامو آج گاز نتا کبور آسن گمڑ آسن ری آسن اے میں نا سبید رشوالو حتا تیا چونیا کو کار تیا جد ورا پن موک اشت دین رب العالمین موک یا اللہ سان نمرن کرن برکت سین از رز کس کرن برکت نبی صاحب الفرمان تال عمرو واسن و ملغو بہترین شکل جو سو یمز عمر زیاد مگر عمل اسز اصل مگر بہترین شکل جو سو یمز عمر زیاد مگر عمل اسز سری ونی عمل اسز تکر می غس روسیا یا الہی افو تکر می غس روسیا یا الہی ساری کڑی واتی نبر یہ توپچ مجلس لاسٹ کیا یم یاس لمحات یت مجلس ہند آخری لمحات یم مجلس ہند ہتہ کر مے غسل یا الہی بائی نئی پشیما زہم سب جو نئی میں ذاتا با کرو نئی پشے مازابا سب دو نئی میزا تو بائی کرو نئی تو پومزا یا الہی یا الہی اپوکا نئی تو پومزا یا سیل روسیا یا الہی افوکا آئی روزی محشر کیا جواب دیم تین شیخ القرآن آئی روزی محشر کیا جواب دیم تین شیخ القرآن نری زنگ اچھی دل گوائی نری زنگ اچھی دن گوائی یا الہی افوکا یا الہی بکیچ مارا آفیت از ہر بلا یا الہی بکیچ مارا آفیت از ہر بلا دوردار خلق آلے ظلم کہتو ہم بابا بھائی ظلم کہتو ہم بابا یہ کس رات شب برات عیسیٰ علیہ حضرت عیسیٰ علیہ السلام حضرت روح اللہ حضرت عیسیٰ علیہ السلام پکن مت نظر ترفن پاڑس کن وچن چمکن خوبصورت وچن چمکن وچن تم نس میانی خدائی امی گود آسا کا چمکن سی سوری نور شد یت پاڑ از دتم ربن فرمو امی کو دیجو بیاک چمکن وولا
دبنس کت کن دبنس بال گج بالس دکم بال پٹ بال مز نیر نفر ام کر بالس حکم بال مز دراو نفر یل بال مز دراو نفر اللہ تعالیٰ کرنے قبول اللہ تعالیٰ تھین سلامت مشتاق صبس تھین سلامت عہدہ شرائے ساس پروردگار عالمین کرس قبول یہ محنت کرس قبول تہد دن کرن قبول تہد دن قبول تہد دن قبول یہ بچار بیمار روزن اکثر بیشتر پروردگار امس تر شفا سانی بیمار انسان پروردگار تھوک ساری وار وتہ پروردگارہ کرو خالی مشکل پروردگارہ اتھے کن یم خانہ کا خاطر یل ساری محنت کرو دوستو ان شاء اللہ کرنا اللہ تعالیٰ منور سانی کرنا منور ان شاء اللہ امس تر منور تی کرنا منور تی کرنا منور امس اجازت اگر یہ نیرت پہ کر ام پت کر یہ حدیث مکلا بہ پہ کر ذکر روزگار ان شاء اللہ مے تر فکر امس اچھا نیر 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 بسم اللہ عرض کران تمس خدمت من ام مز درا بال مز صحیح بیاک روایت کن مز درا مگر مے پورمت کن مز علما ون مطلب پہاڑی مز یودی پہاڑی مطلب مے پورمت کن مز درا ہے ام مز درا امس دہ ترنگ سو ہے یہ عیسا علیہ السلام یہ وچ کن مز نیر گو پریشان دس کت کن مز زند دہ ترنگ سی کھین دش دش پھولا پھولا دس مے ون تو ٹھیک کوتاہ کال گو یت کن مز دس ٹور ہت وری سبحان اللہ کس وری ٹور ہت وری ٹور ہت وری دس ہے ٹور ہتن ور اس کران دس بس عبادت عیسیٰ علیہ السلام فرمو ربا ام سند کھوت تہ کن نیت یہ شخص ووتھس دس بوز مین کت دس مے گئی ٹور ہت وری کن مز عبادت کران کچ وری ٹور ہت وری توجہ گبرا جاوید صبا ٹور ہت وری مگر بہ ون اخ پیغمبر چپت ین وول سبحان اللہ تمس ناؤ حضرت محمد صلی اللہ علیہ وسلم تم سن امتی کر شب برس من شاب ہے مہربانی کر نماز ترو پہ تس گئی آزاد آزاد چھو نک نماز پڑھ زو مہربانی کر حضور اخ پیغمبر ان وول تمس ناؤ محمد صلی اللہ علیہ وسلم تمس اس تم سز امت تہد امتی اس شب برس من شاب کر تم ساڑن ٹور ہتن ورین سوال الحمدللہ کتن ورین ساڑن ٹورن ہتن اللہ اس کتیا خوش قسمت شکر الحمدللہ ان تو تشریف اشی پیارا دیدار رستے ان تو تشریف اشی پیارا دیدار رستے ای تو خبرا بلال موے شان کر گس است تہا جبین میٹھ کر گس پرکان است تہا جبین میٹھ کر گس پرکان است یم لول بری بر ناچ پانے گزرا وسط یم لول بری بر ناچ پانے گزرا وسط سی پائی بڑی لال چر گئی نالا نست سی پائے بڑی چر گئی نالا
از کاستم گم شوب انتم رفقا سیدیو یا رسول اللہ یا رسول اللہ اتکڑیو نبر یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ از کاستم گم شوب انتم رفقا گنانگارس پورے گئی تو شمار اس گنانگار پورے گئی تو شمار وصب و روی سور پر غی استی ملیل موی شان کر استای تو تشریف از غاو دیدار گل میں فلگ لاچا رستے از غاو دیدار گل میں فلگ لاچا رستے فضل چو پیارا ڈیڑی دل از اقرار استے سائل چی پیارا تیرے تر از اقرار ان تو تشریف اشی پیارا دیدا رستے نمون شبی براز گوند برکت میلے رسول پاکنین برکت مائی رمضان کو دی برکت رسول پاکنین برکت شب قدر کو دی برکت ملی حضور نین برکت اس لیے امکانی مزنیر الول کر عیسیٰ علیہ السلام اس تعریف فرمونا سمتی جو خوش قسمت یو شب براز منظر آقاز نماز پری سو خوش قسمت یو ستاجود نماز پری سو خوش قسمت یو سمگ من کری دوستو اجابت وقت انشاءاللہ ارے سر انشاءاللہ یا اللہ مش گبر تئی بیچ وہ بیچ تئی بوزان تئی چھ فرضک ثواب بچس بچ سنتک ثواب مگر میں آئی نے کہ تھکاوٹ مگر تئی ما آس آمز تھکاوٹ بن چھو تئی الحمدللہ یہ اخری مجلس اس پہ ذکر و اذکار کریں دعا کریں اللہ رب العالمین گس تئی تمہیں منور کرن یا اللہ آمین آباد کرن بھی گس یہ شب روزن اس مہربان یا اللہ آمین انشاءاللہ کیا گس روزن مہربان کیا گس روزن مہربان مہربان حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سری پر حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم فرمو سو بند چھو ربس خوش گسن یہ زیادہ آئیسے منگ منگ کرن یہ زیادہ آئیسے اللہ تعالیٰ معافی طلب کرن تو چھو پتا زیادہ زیادہ آئیسے رب العالمین معافی منگن تو فرمو حضور علیہ السلام فرمو وقطرت دموع من خشیت اللہ وقطرت تحرک فی سبیل اللہ فرمو زوش قطر چھو رب العالمین پسند آگو جس خدا اس زمانتی منزل وس پی خدا سنز بتی مز اس خون یہ دیوان چھ اس خدا سنز بتی مز خون جیون قربان کرنے بیاگو سوش قطر یس رب العالمین سندس خوفس مز وسی دوستو اس کروا سری خوف خدا حضرت نو علیہ السلام بنو ناو کیا بنو ناو بڑ موجہ درائے سفری دبنز نو علیہ السلام کی کشتی یہ ناو کیا بنو دبنز موج طوفان چین وول تے دبنس گوبر یم سات طوفان یی میتی ونس پتی خاص اتی مز دبنس او تم سات اس اعلان تے تم سات یز پانے اگر می یاد رود تے بکرے آلو تے دبنس ضرور بکرے پانے آلو نو علیہ السلام بنو ناو دبنا کھیو لوکو ابرا کھوت کھوت کرہنیار ابرا کھوت زبردست طوفان چین ول کھسو میان نائی تمام کھت نائی کھت نہ نائی نو علیہ السلام
السلام نچو ما کھوت نائی کہین ما کھوت نائی کہین سہ کھوت جودی پہاڑس پٹھ کن اللہ تعالیٰ واتنوس آب توتھی گھر کے آب کرن لیکن یل ون نو علیہ السلام ساری کھل نائی لوگ تار ہم بچے طوفان تہ مکلو نو علیہ السلام تو اسلام واپس امس پیو یاد دپن میانہ خدائے ہائی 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 ام بڑ ماجے مے کریو سار پار دپن ہے نو علیہ السلام یل طوفان یی گبرا مے تہ ون زے مگر مے پیو نو وقتس پٹھ یادی مے گو مشتی اے رب بہ کیا جواب دوں ایسا اس ممس نو علیہ السلام گو امس بڑ ماجے ہندس ات پاڑی مز دروازس پٹھ کورن اتت آلو ات گو آلو گو نہ ات کیا ات گئی نماز ہز آواز سبحان اللہ ام پھر سلام ام بج ماج پھر سلام یل سلام پھر السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ یور ودز نو پیغمبر علیہ السلام دبنس بڑ موجی نماز اس کے پران دبنس بس نماز پران آنو علیہ السلام طوفان آوا تو چچی مبارک سکورت میں آلو وقت اس پر نو علیہ السلام فرمون نو علیہ السلام وطس دبنس موجی طوفان تی آو سم مکلیو تی بڑا ماجی دبن دبنس سکر کنی سن دبنس تیم سن چم قسم یہ با بہت کرس بس اس دوی دیس یاد اس مز دیتا مازگم اس میشن پائی طوفان کر آو سبحان اللہ میشن پائی طوفان کر آو دوستو مجھے پتا نہیں ہے علیہ السلام برما دونوں سے بچس پیغمبر مگر چتس بہت پوت تو دمو خوفی خدا کرت گرک گزو گرک گزو اشترزو یہ سوری کال پٹھ ونیک تان سوری کرزو انشاء اللہ دسکت ہزو اتیت کرت یا اللہ انشاء اللہ کرو سری انشاء اللہ پیک لٹ انشاء اللہ انشاء اللہ یا دربار سے نسبت سید پاک سے یا اللہ انشاء اللہ یس ات درج سانہ جائیں درج یس ات نبر سانہ جائیں اس لیے دسخت کرنے زو پن فائلن پن عرضین دوستو بی فرمو حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم بوزو گبر جامعہ صحیح بخاری شریف کی کتاب اتمن جلد نمبر ز صفحہ نمبر 807 اتمن فرمو حضور صلی اللہ علیہ وسلم فرمو کہ میانی امتیو قال کیا فرمو قال لا تباغزو ولا تحاسدو ولا تدابرو وكونوا عباد الله اخوانا ہے حسد نسا کرزو نہ بغز نسا تھیزو نہ کین نسا تھیزو نہ یمس دلس مز کین روز بغز روز حسد روز اگر سو شبی بارس مز یتن یا شبی قدر مز تمس کرنا اللہ تعالی مغفرت کی دوستو فرموک یو شراب شون زارا اسکندن گبر سن بچنا لگمن زارس پاتے شراب اس پاتے سون بچ گوسا یا 500000 روپے ہارن 500000 ہری پگے دسن گاڑی تی یس ون یہ نظر تھون وول تمس دتک 3000 یہ چائے انن وولس تمس دتک 7000 مگر کرن کیا حرامش کام پتہ یم ہور صبح کیا ووت سو تمس رٹک سا گاڑی تو 500000 یہ مے نفرن پنس مطلب مینس ختم شریفس مز بیوٹ پتہ وون دپن کیا ون یم قوم حالت مولوی صاحب سچ لکٹو لڑکہ دپن یت کن حس بنی دلیل دوستو تاز گندن وولس شبی قدری پہ نمافرت زار گندن ولس نہ مغفرت شراب چن ولس نہ مغفرت بحیا زنیس نہ مغفرت دوستو حسد تو بغز کرن ولس نہ مغفرت اگر اس مغفرت ساڑن ول یم چیز تراو ساری خدا یچن ساری ونی توفیق انشاء اللہ ساری تراو یہ گیم اخ پاگل گیم ات مجھ چون اکاؤنٹ تالی گا گوڈ سا لالچ دن موبائل پہ مجھے گند سا سہ گندان پنچہ روپیو پہ پہ تیوت شوق بڑھان سہ پنچہ روپیے بنانا پانچ ساس پانچو ساسو پہ بنانا پنچ ساس پنچہ پہ بنان سہ پنچہ ساس اک لٹ چھ ہاران تہ دہی لٹ چھ زینان تہ مگر دوستو اس یہ حرام پوسہ اخر چھ یہ حرام دوستو یہ لگیا کن صحیح کامہ تھی کروا مے جوان پن اولاد پن گبر تھی کروا توبہ امہ نش یہ تھی
گندو یم تھی گندو یم تھی اگر کھانس گندن تم سندو کرکیش گنا ام مزید بیم یہ خدا بچن اللہ تعالیٰ رچن کران نشن وشن ستن ام نش تو روزبہ باز اس گوبر تیل کر اللہ تعالیٰ مغفرت ضرور کر ان شاء اللہ مغفرت ام پتہ کرو ان شاء اللہ ام پتہ پڑھو نماز ثور قز یمس توفیق سہ پری اگر تو یہ یچو پڑھو نماز حاج تھی اگر کان بیمار کانس مصیبت قرض پریشانی سہ کر نیت ربا بس چانہ رضا خطر نماز ثور قز پرن نیت کر نفل صلات الحاجات ات مز پر سہ اللہ اکبر ام پتہ پر سہ سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک ام پتہ پر الحمد شریف پگلو نا الحمد شریف پڑھ پتہ پر قل ہو اللہ احد دہی لٹ کس لٹ کر رکو پہ تھوت بھی کر دم رکت دم رکز مز پہ کل ہو اللہ دم سور نی لٹ کس لٹ پہ تریم رکز پڑے پہ یہ کل ہو اللہ پڑھن کس لٹ تری لٹ پہ ژورم رکات پڑے پہ یہ کل ہو اللہ پڑھن کس لٹ ستی لٹ ام پہ مکلو نا کرت ثور رکز مکلو نا کرت ثور رکز یل مکلائن پھرت ام پہ امس ثور رکز مکلائت پھرت یہ ستی لٹ پڑھن کس لٹ ستی لٹ پنچاہ لٹس پڑھن کل ہو اللہ کس لٹ پنچاہ لٹ پہ پڑھن درود پاک ستی لٹ کس لٹ نتائیت السلام علام پھرت اس درود امس یاد آس حضور علیہ السلام فرما ام سن دعا گھن رد کی پہ اس یہ دعا منگہ سہ گراد کرو تو استغفار ام پہ اس توفیق دی اللہ تعالیٰ اس پڑے پہ کر بہ جامعہ دعا تم سات تھی ان شاء اللہ تو مگر اس کرو گنت توبہ استغفار ان شاء اللہ ٹھیک تو سری چھو تیار انشاء اللہ الرحمٰن شبِ قدرِ پٮ۪ٹھ کرو بی انشاء اللہ الرحمٰن سمکھو کرو شب بی انشاء اللہ ساڑھے ترٛےٚ لَچھ بجنہٕ تۄہہِ چھُوا ٹایما وایما کانٛہہ پتہ کالہٕ چھُ بنوومُت وضوٗ بہٕ چھُس دپان شاید ما پرٕ بہٕ پیشن نماز ییٚتہِ پٮ۪ٹھ تہٕ اس لیے جِنابہِ محترمو تۄہہِ خۄدا یٲری کٔرنو ساڑھے ترٛےٚ بجے انشاء اللہ الرحمٰن پیی لٔجوٕ نہٕ وۄنۍ چھُ وارٕ کار انشاء اللہ الرحمٰن ذِکر و اذکار توبہ استغفار کیازِ حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم عرض کرنہِ حضوٗر تُہۍ فرمٲیتو تُہۍ کۭتیٛاہ لَٹہِ چھِو خۄدا صٲبَس معٲفی یِوان تِمو فرمو ژور لَٹہِ کٔژ لَٹہِ ژور ہَتھ لَٹہِ أسۍ چھِ ؤرۍ یَس منٛز اکہِ لَٹہِ یا دۄیہِ لَٹہِ اس لیے گوٚبُر میون یہِ ہسا یہِ أسۍ کرو ذِکر و اذکار تہٕ انشاء اللہ تبارک و تعالیٰ تُہۍ سٲری چھِو اتھ منٛز شٲمِل حال انشاء اللہ سٲری انشاء اللہ کُس کُس محمد عبداللہ صٲب آیور یِم یِن یوٚتتھ ہیٚور کُن مگر اکھ چیٖز چھُ تُہنٛدِس خدمتس منٛز عرض ہر کانٛہہ کٔرزیو پنٕنۍ گۄناہ یاد پنٕنۍ خطا یاد علما ونن شیٹھ وُہر کر شیٹھن ؤرین ہِنٛدۍ گۄناہ یاد ژتجی وُہر کر کٔژن ؤرین ہِنٛدۍ یِم میٲنۍ وُہ وُہرۍ بچہِ کرن کٔژن ؤرین ہِنٛدۍ وُہن ؤرین دہن ؤرین ہِنٛدۍ ساروی عمر کَتہِ آسہِ بالینگی پٮ۪ٹھ چھِ گُناہ گژھان کانٛہہ خطا گژھان دوستو تُہۍ سٲری چھِوا انشاء اللہ منٛگنہٕ خٲطرٕ تیار کُس کُس چھُ سٲری دربارُک محمد عبداللہ اشق صٲب ژٕ وَتھ ییٚتٮ۪تھ ژٕ پٲٹھۍ کینٛہہ ژاہ گۄڈنٮ۪تھ تَمہِ پَتہٕ کَرٕ بہٕ یہِ کیٛازِ مےٚ چھُ آز حِسابٕے پٔتمہِ حِساب آز دِمہٕ بہٕ تۄہہِ انشاء اللہ تعالیٰ تہٕ بہٕ چھُس خۄش قٕسمت تہٕ تُہۍ بِسمہِ اللہ کٔرِتھ کٔرِو تُہۍ یہِ تہٕ اَمہِ پَتہٕ کَرٕ بہٕ تُہۍ ہیٚکِو نہ تۄہہِ اوسوٕ ٲدۍ یُن تۄہہِ بہٕ ژیر أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم تہِ بوٗزوٕ تۄہہِ واز تہِ بوٗزوٕ وۄنۍ چھُ یَتھ آگہٕ سٕنٛدِس دربارَس منٛز وۄنۍ کَرٕ بہٕ أمۍ سٕے کُن اَکھ رُجوٗ اَکھ تہٕ تُہۍ تہِ دِیِو مےٚ اَتھ ساتھ
دادین دوا چی دینس کریک دادین دوا چی میانہ مرشد پیرو
بگیر صوب میان پیرو شاہی حمدان پیرو شاہی سمنان پیرو علام دار جان پیرو تاسود صوب میان پیرو میان سلطان دپس آمت کیا کرنا کھا سوہل گچن کھولی کھا سوہل گچن کھولی آج کڑت حاجت سونی اللہ کڑت حاجت سونی پھر میں سر آگ میں سر میان مرشد پیرو آج شب براتس کیا منگنے آمت دپس دت مے آگو بڑ برات دت مے آگو بڑ بوزت عزت دت بڑ برات یت شب عزت دت بڑ برات یت شب عزت دت بڑ برات یت شب صحت کی دت بڑ برات صحت کی بڑ برات سناتا مفلسا دتنا سے رزق کی بڑ برات یت شب رزق کی بڑ برات یت شب رچ عمر ہز دت بڑ برات یت شب عمر ہز دت بڑ برات یت شب چھنا کہ بیمار دینس کریک دتنا شفایت دت بڑ برات یت شب شفایت دت بڑ برات یت شب چھنا کہ گناہگار یت معافی مز ایسا مے گناہگار سان دپس افو کی دت بڑ برات یت شب افو کی دت بڑ برات یت شب رحمتان لیل عالمین انی معیشے پھی رحمتان لیل عالمین انی معیشے آج رحمت دت بڑ برات یت شب رحمت دت بڑ برات یت شب عزت دت بڑ برات یت شب صحت کی دت بڑ برات یت شب رزق کی دت بڑ برات رچ عمر ہز دت بڑ برات یت شب افو کی دت بڑ برات یت شب شفایت دت برات آل شب یا الہی پھاس گاہ چھوس روئی سیا
یا الٰہی پھاشتا بد کر تیل کیا کرنے اکھ یور دپس آش روزم آس لاران یچ آش روزم آس لاران یچ روزم آس صحت چیت بربارات یکشب رزق چیت بربارات یکشب عمری چیت بربارات یکشب ونکن گرن من نندر تہند خاطر کیا عاشق ونا یخش یم اوش سان خاطر ونا کیا یخش باس کوئی تیا گسان بوڑ بوگ ہے یخش باس کو تیا گسان بوڑ بوگ ہے یم شنگ چھ تمن کیا ونا کوئی ہے انتا ون چھپے شب کوتہان تا ون چھپے ون یخ دپس تمہ نش اسہ دتنا جاتا یخ شب تمہ نش اسہ دتنا جاتا یخ شب عزت چت بڑ بارا صحت چیت بڑ بارا تھا یخش رزق چیت بڑ بارا تھا یخش عمری جت بڑ بارا تھا یخش جت میں آگو بڑ بارا جت میں آ بڑ بارا پراران وم دات پراران وم دپس تیل کیا ونان یمہ کھوت ون بیاکھ سات یمہ کھوت بیاکھ سات پیر میانیو مرشید پیر سات سات میان پیر چشم بہاز وندے سے گاشو چشم بہا وندے گاشو سوئی میں میجتا ہے سوئی راشو سوئی میں میجتا اسہ حض چون بوڑ چھ آشو اسہ حض چون بوڑ چھ آشو پیر میانیو ونیو سر آگ میانیو ونیو سر میان مرشید پیرو سانی غم کار پی یا اللہ سانس نارس گلزار یا اللہ سون بخت بیدار یا اللہ وسیل یہ بخت بوڑ دربار آز اندر نبر یس یہ حاجت اس تراو یس یہ مقصد اس تراو یس یہ آرزو اس تراو یا اللہ یت شبس دور دور پیٹ آمت یہ حاجت تراو
یم نزدیک پٹ آمت یہ حاجت روا یا اللہ میانہ خدائے منگان چیز بیمارن شفا یم گرن مز بیمار تمن شفا یم ہسپتالن مز بیمار تمن شفا یا اللہ اگر اندر نبر یت مجلس مز تہ کان بیمار تس تہ شفا آمین کرن والن شفا دعا منگن والے شفا یا اللہ میروائے شکیل احمد مز کیا اوتر پٹ آئی غمگین حالت میں بیمار ہندس حالت مز یا اللہ اہندس دادس کر شفا یا اللہ اہند سائے پوشن یا اللہ اہند سائے پوشن یا اللہ یہ تھون یت مسجد شریف من قائم دائم یا اللہ امس دہ صحت برا امس دہ رزقچ برا امس دہ عمر ہز برا یا اللہ میان خدائے اس یہ پنس مریض سند خاطر دعا منگ یا اللہ سہ کرس پنس بارگاہ مز قبول یا اللہ سہ کرس پنہ بارگاہ مز قبول یا اللہ بی کر کلوم تانہ محمد مغفرت یمن کا ناؤ ہینو سم تمن مغفرت یمن نت ناؤ ہوان تمن مغفرت یم بکیالی کن اروان مغفرت آمین کرن والن اروان مغفرت مولوی قمر صوبس مغفرت غلام احمد ڈاری چرائک صوبس مغفرت غلام محمد وان صوبس مغفرت سکندر صوبس مغفرت حسن صوبس مغفرت یا اللہ تمن کر تورک عالم جان اس کر دشوے عالم جان یلی اس نے تل نی زبا یم سان جوان پہ تھی آئی کل میں موزم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جزاک اللہ یم اس محمد عبداللہ صاحب پن نظران کرن بحضور سروری کائنات صلی اللہ علیہ وسلم دوستو بیو تھوڑا دزانو بھی پن من کر جو استغفر اللہ تعالی ربی من کل ذنب وتوب الیہ وصلت استغفر اللہ تعالی ربی من کل ذنب وتوب الیہ وصلت استغفر اللہ تعالی ربی من کل ذنب وتوب الیہ وصلت استغفر اللہ تعالی ربی من کل ذنب وتوب الیہ وصلت ساری کرم توبہ استغفر اللہ تعالی ربی من کل ذنب وتوب الیہ وصلت استغفر اللہ تعالى ربي من كل ذنب وتوب إليه استغفر الله تعالى ربي من كل ذنب وتوب إليه وصلت استغفر الله تعالى ربي من كل ذنب وتوب إليه وصلت استغفر الله تعالى ربي من كل ذنب وتوب إليه استغفر الله تعالى ربي من كل ذنب وتوب إليه استغفر الله تعالى ربي من كل ذنب أذنبته عمدا أو خطأ أو سهوا أو سرا أو قول أو جارا أو فعلا أو ليل أو صغيرا أو كبيرا أو ظاهرا أو باطنا أو علانية وأتوب إلي من الذنب الذي أعلم ومن الذنب الذي لا أعلم إنك أنت علام الغيوب سري بريوان علام الغيوب وستار الغيوب وغفار الذنوب وكشار الفرج ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أبدا ذكر لا إله إلا الله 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 لا محمد رسول الله صلى الله عليه وسلم يا الله يا الله يا الله يا الله
خوش کرو بند یا اللہ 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 یا یا اللہ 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 یا یا اللہ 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 یا مجود الا اللہ لا الہ الا اللہ لا مقصود الا اللہ لا الہ الا اللہ لا معبود الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ آمن برسول اللہ حق لا الہ الا اللہ لا سلام سری کرات نبر دعا مگو اللہ بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی محمد وعلی آل محمد كما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ آمین اللهم بارک علی محمد وعلی آل محمد كما بارکت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد يا الله امين اللهم صل على سيدنا محمد مظهر الجلال والجمال يا الله امين
اللهم صل على سيدنا محمد مزغن الجلال والجمال ميراث ذات وصفات مخزن المشاهدات مصنبات الى رب الارباب بعدد معلومات لك وبارك وسلم عليهم. اللهم ربنا اتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار. اللهم ثبت قلوبنا على الايمان وتوفنا على الاسلام وارزقنا شفاعة السيد لنا. اللهم اغفر ذنوبنا، اللهم اشرح صدورنا، اللهم احفظ قلوبنا، اللهم نبر قلوبنا، اللهم نبر قبورنا، اللهم يسر امورنا، اللهم حسن مرادنا، اللهم تمم تقاصرنا، اللهم نجانا مما نخاف يا خفي الالطاف. يا الله اللهم بارك لنا في الرزق والعمر والاكل والعلم والصحه والحسنات. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. يا الله يا الله يا الله يا الله چون صفت شو ارحم الراحمين، چون صفت شو اکرم الاکرمين، چون صفت شو اللہ على كل شيء قدير، چون صفت شو بلا قادرين على نصبية بنانا، چون صفت شو هو الذي يصبركم في الارحام كيف يشاء. يا الله کال پڑی تھی کیسا بنوتا انمو ربا یہ کرز قبول، یہ قالب پٹھ منکتان مونگ خدایا یہ کرز قبول، یہ تد اشترو سکرز قبول. پروردگار عالمین یہ تکی ازم مگنی رترود تد کرز قبول. پروردگار یمن مسجد شب قبول آو کرن، پروردگار کشی چنس دربار اسم دس دعا، پروردگارا اس لگز تمنی شبی بیدار نصیب، یا اللہ پروردگارا اس لگز تمنی پرہیز گزار نصیب، یا اللہ اے اکرم الاکرمین خدائی عظمت والی خدائی بنوت نماز تہجد اکچائیم، اے باری لا خدائی سانن گنہن کر مغفرت، اے ربا سانن خطان دی معافی، سانن غلطی ان دی معافی، پروردگارا چشمنین گناہ کر معاف، دلی گناہ کر معاف، اتنین گناہ کر معاف، پروردگارا حیات جماعت از مسجد مسان کا گناہگارا، پروردگارا سانن گنہن مغفرت، پروردگارا سانن عمرن برکت، ربا سینس رزق از برکت، ربا ہوا وی شب نیری میں مفیر سے گوئی سیر، دمیان خدای شب لوگ نیرنی کیا پتا ہپن نئی وری کم آسن یر شب اسمز، پروردگارا چچونیس دربار اسمز عرض کرن اگر سوناو لکھن مردن ست دیتی مٹاو سوناو لکھ زندن ست، پروردگارا اگر سوناو تو شکین سن لکت، پروردگارا دیتی مٹاو لکھ سیدن ست، پروردگارا سوناو لکھ زندن ست، پروردگارا شب لوگ نیرنی یت مزید اگیزا مونگو یہ کرز قبول، ایمو ناد کھنی کر ایمو من کبت پر یود کر قبول، بعد قبول پروردگارا بعد قبول شب تیزن از پر رازی، شب تیزن میں پر رازی نئی وری دیزی یا جماعت از دمی، سانیز اہل و آیال ازت سید مانگو ناگار ازت سید، یہ شب کرنک توفیق شبی براسیز نماز پرنک توفیق، بھائی رمضان جو روز درنک توفیق، بھائی مبارک جو سیامش ترامی پرنک توفیق، پروردگار کو ناگار نشمات بدکار نشمات عبدار نشمات، اگر میانی خدا یا زین صاحب سون کرک اش دل بجن موت، اگر میانی ربا چھ ساروی دک دیت میت سمت دیت من کین دک، اچھ ساری نفرت کرن سمت کرد نفرت، اکرم الاکرمین خدای وزین البی حضرت محمد رسول اللہ وسلم ازل بی وزین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایمن بیانی خدای امی وسیل ورائی چاری چکا
وسيل البيزرة السلطان سيد سلطان سلطان بلق سلطان سيد محمد العلي بلقي رحمة الله يلا يا الله آمين يتجي قطب نماز برن يتجي صالي نماز برن يتجي تجدر بزرق نماز برن ميان خداي يوم برو ساج دم جرمين كانت موش مزار رجويت پروردگار شمر بي وسيل اسانی خدای میانی کرسان داد دوا ہسپتال مز بیمار کر مز بیمار یا جماعت مز ما بیمار از دل رحمت کلم میانی خدای کرسان ندری من داد ندری دا ربا کرسان المرض شفا دل کن داد دوا پروردگار کل کن داد دوا پروردگار ٹیومر کینسر بڑ بڑ تکلیف چھ خدایا تم ہن مزید خدایا تمن شبا پروردگار ہائی موتا نش بچا یم مرض نش بچا گن خدای لا علاج داد نش بچا اس کر پنن حفاظت مال جان اولاد حفاظت میانی خدای تقدی زمن تک ملک می چیم سٹا لول پر زم لول تند چم سٹا پروردگار عالمینا اس کر زیت میانی خدایا حلم بنت یا اللہ آمین پروردگار اسے یور کھلی حلم ہے پروردگار اسے یور گناہ ہے پروردگار اسے یور دل ہے اسے اور تکلیف ہے پروردگار یل اس یور نیرو اس گسو آسن دادیو نش آزاد گمی اس گسو آسن مرزو نش آزاد گمی مصیبتو نش آزاد گمی پریشانیو نش آزاد گمی اے رب العالمین کیا کم گسی چونس رحمت اس پروردگار کیا کم گسی چونس کیا کم گسی چونس بجرس پروردگار یہ تچی کالے پیٹ پروردگار یہ منچ نندر ٹھولتی ون مگر تویتی چنیم تھود وطن اے اکرم الاکرمین خدای وین کریم از ونکن اس یا اس کالے پر مومن اے ربا سون مگن کر قبول پروردگار سون مگن قبول سون پرن قبول پروردگار ای ماجی بینی ات دیرت زیارت اس نبر کن پروردگار تمنتی چھ پنن پنن حاجات تمنتی چھ پنن پنن عرضی اے اکرم الاکرمین خدای یس یم حاجت آت تمس حاجت روا یم بیمار ای از تمن شفا یم کرزدار ای تمن کرز ندا یم بے اولاد ای تمن اولاد صالح پروردگار عالمین ایم بی اولاد ایت من اولاد صالح پروردگار عالمین ای جماعت کرن آباد پروردگار ایم میانی خطر دعا مگ پروردگار ایم میانی خطر مائکی پر دعا مگ بی کیا کی من دیت پروردگار صدق پانے خدایا کر ایم انتی حفاظت پروردگار کر ایم ہند منگن قبول کر ایم ہند اس پر نسجاوت کر ایم ہند اس منگ نسجاوت پروردگار ای شاب تیزن اس پر ریزی شاب تیزن میں پر ریزی پروردگار ای شاب تیزن کلی کائنات اس پر رسی پروردگار احسان المعلن ماجر مغفرت امی جماعت کے نرمان مغفرت پروردگار کلتان محمد کے نرمان مغفرت من سورہ فاتحہ پر رسم کا تمن مغفرت خدایا یم قبرستان شرن میں تمن مغفرت اس نبرکن قبرستان خدایا ات قبرستان اس کر مغفرت یا اللہ اس قبرستان اس مسن ارواج تد قبرستان یا اللہ آمین پروردگار سن المول الموجن یا اللہ آمین خدایا یم نزان وقت من تمن یا اللہ آمین اے رب اے رب اے رب ونج پروردگار سوال چھ محمد عربی سن صلی اللہ علیہ وسلم سیدی پاک جی سوری کر قبول یا اللہ سون مگن قبول یا اللہ ماہ رمضان چ روز در نی قبول یا اللہ اس لیے کہ ماہ رمضان اس مز یا اللہ پروردگار تم روز لیے سان نصیب مز شب قدر لیے سان نصیب مز ما گناہگار سن نصیب اس مز پروردگار جماعت اس مز یم کال پیٹ بیچ یا اللہ
پروردگارا یہ سوری منگن کرز قبول اس تھزن رضی رسول پاک صلی اللہ علیہ وسلم رضی تھزن حضرت سید پاک رضی تھزن سید پاک رضی تھزن سید پاک یم بزرگن مز جوانن مز لکٹن بڑن مز پروردگارا یمن یم حاجات تم روا طالب علم کامیاب یمو ہاتھ ہاتھ ربی دت مسجد پاکس یمو پانچ پانچ ہاتھ ربی دت پروردگارا یہد کر قبول باد قبول تھوک وار وت باد قبول یہد عیال وار وت سون عیال وار وت سن بچہ وار وت یم بچہ پردیسیس مز یا اللہ تم وار وت پروردگار ام جماعت کن اربان مغفرت سانن اربان مغفرت سانن والدین انسان سانس چاچ صبح سان یم جماعت کن اربان سان ادن بلک سورۃ الثواب الفاتحہ الحمد للہ رب العالمین یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ یمن ناو ہے ناو یمن ناو ہے ناو نے کہا پروردگار تمن سارنی مغفرت پروردگار غلام قدر مغری سبسان پروردگار عالمین امد سبسان یا اللہ ام جماعت کے دربان سان تہندن مالن ماجن سان تہندن مالن ماجن سان ہم تو گزرے مت تمن سان میان اربہن سان پروردگار عالمین کرو گری کی رحمت ہم یت بھکے عالی اسما نماز پڑھن آج چھ موجود تمن تم پروردگار یہ خانہ کا تھزن اس پھر رہے یا اللہ سید پاک تھزن رہے دربار تھزن رضی یا اللہ اس دی زی بے شبی قدر پیٹ شام کرن توفیق اس سم اس دی زی بے سمنو کی تھی توفیق پروردگار نئی وری دی زی اس بے یہ در شبی برات کرن توفیق حاضرینن کے غائبینن کے میں گناہ گار استے ربا یہ دعا کر قبول ربنا تقبل منا انک انت السمیع العلیم ربنا تقبل منا